سهل. Dan Ratibul Haddad dikabulkan semua hajat-hajat kita, dan moga-moga kita dijadikan orang-orang yang selalu berbuat baik. Al-Fatihah ala syafi'ir Rasulullah Muhammadin Abdillah sallallahu alaihi wasallam wa alihi wa sahbihi wa azwajihi wa dzurriyyatihi wa ahli baiti ajma'in, thumma ila arwahi sayyidina al-muhajir Allah sayyidina al-faqih muqaddam Muhammadin Ali ba'alawi wa usulihi maghfurihim, thumma ila arwahi جميع ساداتنا الأبي علي بن الحسينيين والحسينيين خصوصا منهم شيخ عبد القادر الجيلاني وشيخ أحمد البدوي وشيخ الضياء عشان أشهد الوسيم الجنيد والبغدادي ووصولهم وغفورهم، ثم إلى أرواح سيدنا الفقيه المقدم الثاني شيخ عبد الرحمن السقف بن محمد مولى دويل وأولاده وبالخصوصا منهم الشيخ عمر المخضر وشيخ أبو بكر شكرا ووصولهم وغفورهم، ثم إلى أرواح الشيخ أبو بكر بن سالم أكي بن سالم ووصولهم وغفورهم، ثم إلى أرواح الحبيب عبد الرحمن بن محمد الجفري مولى العرش ووصولهم وغفورهم جميع تلاميذه وذريته خصوصا منهم الحبيب حسن بن صالح البحر ووصولهم وغفورهم، ثم إلى أرواح الحبيب أبو مار بن عبد الرحمن العطاس وشيخ علي بن عبد الله بارس ووصولهم وغفورهم، ثم إلى أرواح الحبيب عبد الله بن علي الحداد صاحب راتب جميع تلاميذه وأولاده خصوصا منهم الحبيب حسن بن عبد الله بن علي الحداد والحبيب علي بن عبد الله من علي الحداد ووصولهم مغفورهم، ثم إلى أرواح الحبيب أحمد بن زين الحبسي والحبيب عبد الرحمن بن عبد الله بالفقيه علم الدنيا ووصولهم مغفورهم، ثم إلى أرواح الحبيب علي بن حسن العطاس والحبيب هادن بن هود العطاس ووصولهم مغفورهم، ثم إلى أرواح الحبيب أبو بكر بن عبد الله بن طالب العطاس وأولاده تلاميذه خصوصا منهم الحبيب علي بن محمد بن حسين الحبسي صاحب سند الدرر والحبيب أحمد بن حسن العطاس ووصولهم مغفورهم، ثم إلى أرواح الحبيب عبد الله بن مشادر وجميع أولاده خصوصا منهم سيد الوالد شيخ مرد الروح الحبيب سالم بن عبد الله الشادر والحبيب حسن بن عبد الله بن مشادر والحبيب أبو بكر بن عبد الله بن مشادر والحبيب مهدي بن عبد الله بن مشادر ووصولهم مغفورهم، ثم إلى أرواحهم
الحبيب عبد الله بن محمد بن شهيم التاري وعلى سيدنا أبويا محمد بن علي المالك الحسني ووصولهم وفروعهم ثم إلى أرواح أهل زنبل وأهل الفريد وأهل المعلى وأهل سبيك وأهل البكي وأهل المعلى ووصولهم وفروعهم ثم إلى أرواح جميع ساداتنا العلي وعلى بن نشد أفضل المغرب خصوصا منهم من أهل جوام مثل سنن ولسما ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب عبد الله بن محسن بن بكر والحبيب حسين علي إدريس ورباتهم ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب عبد الله بن طالب العطاس وأولاده الحبيب محمد بن عبد الله بن طالب العطاس وقال ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب محمد بن طاهر الحدث ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب عبد القادر بن علوي السقف ثوبا وأولاده خصوصا منهم الحبيب محمد بن عبد القادر بن علوي السقف ثوبا ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب صالح بن حسن الجبري ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب أبو بكر بن محمد بن عمر السقف والحبيب علي بن محمد بن هاشم السقف والحبيب حوش بن عبد الله السقف ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب محمد بن إدريس الحبسي والحبيب محمد بن أحمد بن مخضر بن رباس ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب صالح بن محسن الحميد نقول ووصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب عبد القادر بن أحمد بالفقيه وأولاده الحبيب عبد الله بن عبد القادر بن أحمد بالفقيه ووصولهم وفروعهم ثم إلى أرواح والدي الحبيب صالح بن عبد العطاس والجيل الحبيب عبد الله العطاس وبالجيل الحبيب صالح بن عبد العطاس والجيل الحبيب عبد الله بن صالح العطاس ووصولهم وفروعهم ثم إلى أرواح صاحب الهدي والأياه بجن كرم مثل الحبيب عبد الرحمن بن صالح الجفري وجميع أولاده خصوصا منهم الحبيب يحيى والحبيب زين والحبيب حسن والحبيب علي بن حبيب صالح بن عبد الرحمن الجفري ووصولهم وفروعهم وثم إلى أرواح جميع المجاهدين في الإسلام وجميع مشايخنا الإسلام خصوصا منهم بصر هدرت بابا هاشم أشعري بابا يهب حسب الله ووصولهم وفروعهم ثم إلى أرواح بهم منسوبر ووصولهم ثم إلى أرواح الشيخ عبد الله فاكي لكن والشيخ عبد الله فاكي طيب ووصولهم وفروعهم ثم إلى أرواح والدينا ووالدكم وأمواتنا وأمواتكم جميع المسلمين في هذه البلدة من المؤمنين والمؤمنات والmuslimin wal muslimat. Sebutkan orang-orang tua kita yang sudah meninggal. Allah. ووصولهم وفروعهم أن الله يفلحهم بدرجات في الجنة وأنفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Sebelum kita membaca surat Yasin dan Ratul Haddad, ini dulur kita, keluarga kita ada yang minta doa keikhlasan bacaan suratul Fatihah buat Bapak Sutikno. Semoga beliau diberikan kesehatan, diangkat penyakitnya dan dipanjangkan umurnya. Bihaqi Sayyidina Muhammadin sallallahu alaihi wasallam. Bisyurul Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. بنا قرأت سورة الياسين ورد الحدث من نبي محمد صلى الله عليه وسلم من والدينا وأجدادنا وأسلافنا ومشايخنا بأن الله يدخل نيتنا في نيتهم وأعمالنا في أعمالهم وطريقتنا في طريقتهم وعقيدتنا في عقيدتهم ومنهجنا في منهج القبول وإلى حضرة الحبيب محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. تقبل الله منا ومنكم تقبل يا كريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا في الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلية إن يد الرحمن بدر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني ذل في ضلال مبين. آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلك منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون.
ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا عنتم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعدنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في سبل فاكهون وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمره نكس في الخلق أفلا يعقلون. وما علمناه شعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون فذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعلكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يكفي مزيدا اللهم سيدنا محمد في الأولين وسيدنا محمد في الآخرين اللهم سيدنا محمد الفاتح المغلق الخاتم سبق ناصر الحق بالحق والهادي إلى صراط المستقيم وعلى آله وصحبه حكيم الدار العظيم اللهم إنا نسألك ونستفتك أدياننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا الله يجورك من كل شيطان مريض جبار عنيد وذي عين وذي بقي وشر إنك على كل شيء قدير اللهم جملنا بالعافية اللهم جملنا بالعافية اللهم جملنا بالعافية وسلامة واستقامة وعيدنا من مجنة الندامة في الحال المال إنك سميع الدعاء ربي فلنا ولوالدينا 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 ومشايخنا ومعلمينا وذوي الحقوق عليهم أجمعين وصلى الله جلالك وجمالك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وارزقنا كمال المتبد له ظاهرا باطنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين بفضل سبحان ربك رب العزة ما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تقول سورة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم نسأل الله سبحانه وتعالى بنية الفتى لمن والحب عبد الله بن الحداد وبجاه وبركاته وأسراره وأنواره وعلومه وحرمته وكرماته أن الله يجعل نيتنا في نيته على من والحب عبد الله بن الحداد نويناه وعلى كل نية صالحة جامعة وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا
إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على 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 دين الإسلام يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين
أصلح الله أمور المسلمين صرف الله شر المعدين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا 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 لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم
وشرفه وكرمه ومجد وعظم رضي الله تعالى عن البيت الطاهرين وأصحاب رسول الله أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الفضل روحي حبيبنا وشفيع رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وآله وأصحابه وذريته أن الله يعلي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم في الدين والدنيا والآخرة ويجعلنا من حزبهم وارزقنا محبتهم ويدفعنا على ملتهم ويحشرنا بزمراتهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفضل روحي سيدنا العلي الرادي وإلى روحي سيدنا المجل الله أحمد بن عيسى ثم إلى روحي سيدنا الفقر القدام محمد العلي العلوي وأصولهم وفروعهم وجميع سادتنا الأبي علوي أن الله يكثر أرواحهم في الجنة وينور ضرائحهم ويعيد علينا من بركاتهم وأسرار وأنوارهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفضل أرواح جميع سادة الصوفي أن الله يكثر أرواحهم في الجنة وينور ضرائحهم ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم في الدنيا والآخرة ويلحقنا بهم في خير وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفتى روحي صاحب راتب السيد الشريف القدس القدس عبد الله بن الحدد وعلوي أن الله يكسر روحه في الجنة وينور ضريحه ويعيد عنا ببركاته وأسراره وأنواره في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفتى روحي سيدنا علوي بن إبراهيم الحداد ثم إلى روحي شريف علوي بنت محمد بن جعفر الحداد ثم إلى أرواح والدينا ووالديكم وأمواتكم وأموات المسلمين أجمعين أن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيه شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم
وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يكفي مزيده. اللهم صل على سيدنا محمد وأهل البيت وأصحابه وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا بكل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأولادنا وأصحابنا وأحبابنا من كل محنة وبؤس وضير، إنك ولي كل خير ومتفضل بكل خير ومعطي لكل خير يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة خدك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهدك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهدك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهدك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا لطيفا لم يزل ألطف بنا فيما نزل، إنك لطيف لم تزل ألطف بنا والمسلمين. يا لطيفا لم يزل ألطف بنا فيما نزل، إنك لطيف لم تزل ألطف بنا والمسلمين. يا لطيفا لم يزل ألطف بنا فيما نزل، إنك لطيف لم تزل ألطف بنا والمسلمين. يا لطيفا بخلقه يا عليما بخلقه، بخلقه ألطف بنا. يا لطيف يا عليم يا خبير. يا لطيفا بخلقه يا عليما بخلقه، يا خبيرا بخلقه ألطف بنا. يا لطيف يا عليم يا خبير. يا لطيفا بخلقه يا عليما بخلقه، يا خبيرا بخلقه ألطف بنا. يا لطيف يا عليم يا خبير. يا أمان الخائفين يا أمان الخائفين. يا أمان الخائفين آمنا بما نخاف. يا أمان الخائفين يا أمان الخائفين. يا أمان الخائفين سلم
يا أمان الخائفين يا أمان الخائفين يا أمان الخائفين نجينا بما نخاف. Semoga apa yang kita baca dari surat Yasin dan Ratib Haddad moga-moga memberikan faedah kepada kita, keluarga kita, sahabat-sahabat kita, dan moga-moga kita diangkat derajat kita di orang-orang baik, dan moga-moga saudara kita Bapak Sutikno diberikan kesembuhan jasmaniah dan rohaniah dan keadaan sehat wal afiat, dan dipanjangkan umurnya di haji Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. Al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim. Shiratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Insyaallah ntar kita sambung lagi. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah Sayyidina Muhammad bin Abdillah wa ala alihi wa sahbihi wa man walah. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli, amma ba'du. Alhamdulillah kita sudah selesai menjalankan kewajiban kita dan rutinitas kita membaca suratul Yasin dan Ratibul Haddad tiap hari Selasa. Semoga perkumpulan kita ini mendatangkan ridho Allah, memberikan barokah kepada kita, kepada keluarga kita, kepada sahabat-sahabat kita, khususnya tempat yang kita tempatin ini. Semoga diberikan keberkahan, diberkah suratul Yasin dan Ratibul Haddad. Kita melanjutkan lagi kajian kita, kitab Al-Habib Abdullah Al-Haddad Al-Wasai' An-Nafi'ah. Bismillahirrahmanirrahim. Nawaina ta'allum wa ta'lim, tadhakkur wa tadhkir wa nafa wal intifa wal ifadah wal istifadah wal hatha ala tamassuki bi kitabillah wa sunnati rasulih wa tu'lil huda wa tilal akhar ibtigha mardati wa qurbi wa sawabi subhanahu wa ta'ala. Allahumma inni a'udzubika an adilla aw dhalla wa azilla wa zilla wa adlama ujala ujil alayya. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wasallam. Alhamdulillahi rabbil alamin. Qala al-musannif bismillahirrahmanirrahim. Qala al-musannif rahimahullah ta'ala wa nafa'ana bi wa fi ulumi fi darini amin radhiyallahu anhum. Kita melanjutkan lagi kitabnya Al-Habib Abdullah bin Al-Haddad tentang yang pertama kemarin masalah ketakwaan, yang sekarang wattaqwa 'alal maratib. Takwa itu mempunyai tingkat-tingkatan. Yang pertama al-awwaluha ittaqa'ul ma'asi wal muharramat wa huwa fardun lazim. Yang pertama martabat tingkatan kita harus bertakwa ini apa? Ittaqa'ul ma'asi wal muharramat. Kita meninggalkan perkara-perkara yang bermaksiat, yang mendatangkan murka Allah kita tinggalkan. Dan perkara-perkara yang haram. Ini kita udah paham, udah banyak yang paham. Yang di sini hukumnya wa huwa fardun lazim. Kata Imam Abdul Haddad, kita meninggalkan, jangan sampai kita melakukan maksiat atau kita jangan sampai memakan hal-hal yang haram atau berbuat perbuatan yang haram. Itu hukumnya fardun lazim, kita harus tinggalkan. Kalau kita sudah bisa meninggalkan ini, kita masuk orang takwa tingkatan yang pertama. Yang kedua, tsumma ittiqai 'anil umuril mushtabihat wa huwa wara'un hajiz. Kalau kita sudah bisa meningkatkan yang pertama tadi, kita tambah lagi ittiqai 'anil umuril mushtabihat. Kita harus lari, kita harus meninggalkan dari umur-umur perkara-perkara yang mushtabihat. Yang mushtabihat yang ini katanya hadis Rasulullah, al-halalul bayyin wal haramul bayyin fama bainahuma al-mushtabihat atau kama qala. Itu yang dikatakan syubhat ini apa? Yang dia tidak jelas haram dan halalnya. Kalau kita bisa melaksanakan ini, bisa menghindari perkara-perkara syubhat, kita termasuk waraun hajiz. Kita sudah masuk pintu di orang warok, wirai. Katanya Sahibul Zubat, kalau ada orang yang membaca sholat ibadah tapi dia tidak melakukan wirai, seperti membangun gedung di atas ini apa ya Allah, di atas bahar ini, lautan. Setelahnya kita ini ibadah, Masya Allah, ibadahnya 5 waktu tidak ditinggalkan, jamaah tidak ditinggalkan, semuanya tidak ditinggalkan, tapi kita melaksanakan perkara-perkara yang syubhat. Enggak usah bingung-bingung, pokoknya semuanya dimakan. Enggak ngati-ngati perkara ini halal atau haramnya. Seperti kita membangun sesuatu gedung yang itu bangunannya di atas lautan, enggak bakal kuat lama. Kalau enggak mau rubuh, kadang-kadang baru mau dibangun ya rubuh. Sebabnya apa? Ya ini kita membangunnya tidak tahu cara membangun yang benar. Yang pertama tadi fardun lazim, meninggalkan perkara yang
dan haram. Yang kedua, kita harus meningkatkan dari perkara-perkara syubhat, kita tinggalkan. Ini saya pernah dengar cerita, ingat kalau zaman sekarang susah. Kita meninggalkan syubhat perkara yang halal atau haram itu susah. Ini halal Mbak. Kalau zaman dulu ditanyakan, ini nasinya berasnya dari mana? Uangnya dari mana? Kerjanya apa? Kalau kita, insya Allah susah. Apalagi rata semuanya uang masuknya ke bank. Yang bank di situ kebanyakan ada ribanya. Bagaimana kita? Susah. Itu salah itu kayak saya ini dengar pernah dapat cerita dari guru saya, Yai Mas Buhin Fakih Gresik. Waktu itu beliau ini lagi makan, keluar di Surabaya, lapar. Yang di situ nyari semacam kayak tempat makan, dibilang restoran ya restoran, dibilang rumah sakit apa rumah sakit Jawa, dibilang rumah makan besar ya rumah makan besar. Mungkin ya hasil berhenti di rumah makan, sudah lapar. Yang di situ banyak kiai-kiai. Yang pertama kiai saya, Yai Mas Bin Fakih, langsung lagi ada Yai Ubaidillah Fakih Langitan. Waktu itu udah pesenannya udah jahiz, ya, jahiz ini udah selesai semuanya. Mesen ini dikeluarkan semuanya pesenannya. Ternyata mau makan di dalam rumah makannya ini keluar anjingnya. Bingung kiai-kiai. Kalau kita saya sikat aja, sekalian ngurus. Ya. Kalau beliau wah sebelum makan debat. Makan gak ada yang lainnya. Dimakan weh. Gak enak sama yang punya toko. Ya gak gitu. Ini masalah haram enggaknya. Ini masalah tanggung jawab kita di yaumil qiyamah. Kita ntar ditanyakan sama Allah gimana. Bingung. Ada satu Yai Abdullah Fakih Langitan haram misalnya. Terus gak mau makan. Anak takut, katanya saya takut kalau ini yang masak habis megang anjing ini tangannya campur-campur lah. Terus gak mau makan. Terus semuanya mengikut. Tadinya wes bingung, dapat makalah atau kalamnya Yai Ubaidillah, wes gak mau makan. Rata udah gak mau makan. Guru saya langsung, Yai Mas Bin Fakih langsung. Wes kalau gak mau makan, tak makan saya sendiri. Dimakan. Semuanya sebagian, wah aku tak ikut Yai Mas Buin aja. Yang satunya, wes gak aku pokoknya ikut Yai Ubaidillah Fakih. Kata guru saya bilang, kalau zaman sekarang wes gak usah terlalu wirai. Maksudnya bukan ngelarang orang wirai, bener-bener bukan. Saking susahnya kita wirai. Ini haram atau halal, ini makruh atau apa. Ya udah kalau kelihatannya itu insya Allah halal. Kelihatannya itu nasi ya nggak apa-apa. Ntar kelihatannya itu dagingnya sapi ya makan aja. Kalau udah kita tahu dagingnya itu babi atau anjing ya kita tinggalkan. Udah jelas itu haram. Begitu juga ada zamannya Rasulullah, ketika Rasulullah ini dihidangkan roti, ada sahabat salah satu, ya Rasulullah jangan dimakan dulu ya Rasulullah. Ini roti ini campurannya dengan apa ya Allah, daging anjing katanya. Kurang lebih gitu. Ada campurannya dengan daging anjing. Kata Rasulullah, benar? Iya Rasulullah. Kamu tahu sendiri kalau ini dicampur dengan daging anjing? Enggak ya Rasulullah. Dan terus katanya orang-orang, kalau gitu tak makan. Kata Rasulullah, jadi dimakan. Kalanya kalau kita tahu kalau itu halal benar ya kita harus tahu. Sesuatu yang itu jelas kehalalannya, kita harus tahu keharamnya dengan jelas. Jangan kita langsung wah itu haram, halal. Susah zaman-zaman sekarang. Tapi kalau kepingin ya alhamdulillah. Makanya salah satu ulama juga kalau kalanya kita kepingin tahu itu hidangan itu halal atau haram, kalau kita sudah istiqomah sebelum makan kita baca bismillah, pasti kita tinggalkan itu. Lupa baca bismillah. Jelas di situ ada perkara syubhatnya. Mungkin itu campuran enggak tahu, wallahu a'lam bishawab. Yang kedua kalau bisa tinggalkan perkara-perkara syubhat. Kalau kita sudah meninggalkan perkara syubhat, kita termasuk orang-orang yang ahli wirai. Orang warok.
Thumma fudulul mubahat a'ni kulli ma yakunu ghardun fi istimalihi maqsuran ala qada'i syahwat wa huwa zuhdun balik. Yang ketiga, tingkatan ketiga kita harus apa? Pisahkan tentang perkara-perkara yang lebih-lebih. Jangan kita ini yang lebih, kalau kita punya duit cukupnya 1.000, lebih 2.000 kita simpan. Kalau bisa ini yang 1.000 ya sedekahkan kalau bisa. Tapi katanya Habib Abdullah, a'ni kullu ma yakunu ghardun fi istimali maqsuran 'alal qada'i syahwat. Kalanya kalau itu kelebihan itu bisa mendatangkan kita ke perkara-perkara yang kurang baik. Syahwat kita makannya lebih-lebihan. Kalau kita tinggalkan. Jangan sekali-kali kita makan banyak. Atau kita yang mendatangkan makanan itu mendatangkan syahwat yang masuk. Kepingin ini. Ada duit lebih, wah, tak tingkat lagi rumah saya. Ada duit lagi, tak tingkat lagi rumah saya. Padahal rumah yang kedua, ketiga, yang ke atas itu enggak dipakai. Kalau kita bisa hindari perkara ini, kita masuk zuhudun bali. Kita orang masuk zuhud. Karena zuhud ini apa? Kalau kita ini di hati ini, dunia ini terlepas dari tangan kita ini, kita fan-fan saja, senang-senang saja, tanpa kita merasa bersedih. Kadang-kadang kalau zuhud ini tidak diukur dari tampilan. Kadang-kadang orangnya pakaiannya gerembel, ini zuhud. Nah, belum tentu. Terkadang orang yang pakaiannya necis atau mobilnya masya Allah zuhud banyak. Saya itu Sayyid Muhammad bin Ali Al-Margi juga. Beliau kalau punya tas bagus, kadang-kadang punya baju bagus, punya kendaraan bagus, dibilang, ya Sayyid, ya Buya, bajumu kok bagus bener, kepengen ya, dikasih langsung. Itu salah satu sifat-sifat zuhud. Jadi kalanya ada orang kepengen langsung dinam, nggak ada langsung di dalam hatinya kepengen memiliki terus, gitu. Itu salah satunya sifat zuhud. Ingkan makuna birrohah warubah. Kalanya kita udah melepaskan perkara-perkara yang tadi dengan senang hati. Kalau kita tidak senang hati, fadzahud karena ma'al farahi wal mujahadah. Kalanya kita masih susah, ya kita harus berlatih kita zuhud. Tinggalkan perkara-perkara yang fudul, yang lebih-lebihan itu kita tinggalkan, berlebih-lebihan semuanya. Qanaah kalau kata orang Jawa itu neriman. Kalau bisa kita menjadi orang yang nerima, dikasih ini alhamdulillah. Kalau kita lebih, ya jangan pelit-pelit, kasih tetangganya. Pokoknya sekiranya kita itu apa? Syahwat kita ini enggak menggebu-gebu. Wah, pengen ini. Wa kullu man ittaqa syai'an min khalqi aw khaufan minhum aw tama'an fihim fa huwa muttaqin lahum. Ada juga orang ini kadang-kadang itu katanya Imam Haddad, wa kullu man ittaqa. Setiap orang yang itu ittaqa itu dia ini menghindari syai'an, menghindari sesuatu minal khalqi aw khaufan minhum. Gara-gara itu ada makhluk, kita ibadah, gara-gara kepengen kita dilihat teman kita, pengen dilihat tetangga kita, atau kita melakukan apapun li ajli nas, karena sebab manusia. Katanya Imam Abdul fahuwa muttaqin lahu, orang itu takwanya bukan kepada Allah tapi takwanya kepada makhluk. Jadinya orang itu tidak disebut orang takwa. Dia ngamalkan apa aja masih kepingin dipandang orang lain. Tapi kalau kita langsung wah kalau gitu gak usah ibadah, enggak. Ya harus kita ibadah juga. Sebabnya cirinya ibadah itu pasti di situ ada ini ada gangguannya. Ciri-cirinya kita ini ibadah itu pasti di situ ada kegangguan, kita berat melaksanakan. Saya contohnya itu. Kalau kita udah ada di dalam hati kita mau sholat, ya Allah, langsung keluar dari dalam hati kita, wah, pengen dilihat orang, langsung tepis kita. Pikiran-pikiran macam kayak itu kita tepis. Innamal muttaqi lillah man yattaqi talaban li mardatih wa rubbatan fi thawabih wa rubbatan min iqabihi. Katanya Imam Abdul Haddad, yang dimasuk orang takwa itu yang gimana? Takwa kepada Allah itu man yattaqi talaban li mardatih. Yang orang yang bertakwa itu karena Allah Subhanahu wa taala, mencari ridhonya Allah Subhanahu wa taala. Makanya dari tadi contoh cerita tadi, wes gak usah, gak enak sama
yang punya makan. Atau yang satunya, oh ya enggak, ini masalah antara kita sama Allah. Beliau-beliau ini nyari apa? Ridhonya Allah Subhanahu wa taala. Wa rubbatan fi thawabi. Dan beliau ini yang orang-orang ahli takwa ini apa? Rubah, kepingin mendapat pahalanya Allah Subhanahu wa taala. Dia dapat pahala dari Allah Subhanahu wa taala. Wa rubbatan min iqabi, dan dia ini takut kalau kena iqab. Iqab ini azab, siksaan Allah Subhanahu wa taala. Harus kita renungkan. Kita ini di dunia ini bagaimana? Kita meninggalkan perkara-perkara haram bagaimana? Kita apakah setiap hari ini masih melaksanakan ma'asi atau muharramat? Kita masih melaksanakan pelanggaran-pelanggaran yang dilanggar, yang di yang tidak boleh oleh agama. Kalau kita masih kita terjang, ya kita masuk belum hari takwa. Ahli takwa ini ya Pak, yang dia ini mencari hidupnya itu selalu mencari ridhonya Allah Subhanahu wa taala, dan orang-orang yang selalu mengharapkan sawab ini ganjaran atau balasan rahmatnya Allah Subhanahu wa taala. Dan ketiga, orang takwa ini banyak dia takut atas siksaan Allah Subhanahu wa taala. Kalau kita sudah bisa tiga ini, insyaallah kita min ahli takwa. Ya, innallaha ya Allah, saya lupa ayat Al-Qur'annya. Allahu a'lam bishawab. Berhasil kita kalau bisa tingkatkan ketakwaan kita. Jangan sampai kita remehkan. Hal-hal sekecil apapun jangan sampai kita remehkan. Allahu a'lam bishawab. Mari kita akhiri majelis kita ini dengan dzikrul tauhid. Moga-moga dengan dzikrul tauhid kita ini menguatkan iman kita, menguatkan Islam kita, dan semoga kita meninggal dalam keadaan husnul khatimah. La ilaha illallah al-mawjud fi kulli zaman. La ilaha illallah al-ma'bud fi kulli makan. La ilaha illallah al-madhkur bi kulli lisan. La ilaha illallah al-ma'ruf bil ihsan. La ilaha illallah kulla yawmin huwa fi syan. La ilaha illallah al-aman min zawalil iman. Wa min fitnati syaitan. Ya qadimal ihsan, kam laka alaina min ihsan. Ihsanikal qadim. Ya Hannan ya Mannan. Ya Rahim ya Rahman. Ya Ghafur ya Ghaffar. Ighfir lana warhamna wa anta khairur rahimin. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wasallam. Alhamdulillahi rabbil alamin. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.